ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ نەزەر پروگراممىسى. مەن ئالىم. بىز بۈگۈن 51-نۆۋەتلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي يىغىنىدا ئۇيغۇر مەسىلىسىنىڭ دۇنيادىكى ئەڭ مۇھىم ۋە جىددىي مەسىلىسىنىڭ بىرى سۈپىتىدە ئوتتۇرىغا قويۇلۇشى ئۈستىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. بىز بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىنى بۇ سۆھبەتكە ئالاھىدە تەكلىپ قىلدۇق. دولقۇن ئەپەندى، سۆھبىتىمىزگە خوش كەلدىڭىز. رەھمەت، خوش بولدۇق. دولقۇن ئەپەندى، ئۇنداق بولسا، بۇ قېتىمقى ئەمدى 51-نۆۋەتلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنى، يەنى مىشېل باچېلېت خانىمنىڭ دوكلاتى ئېلان قىلىنغاندىن كېيىن ئېچىلغان بولدى. بۇ قېتىم ئەلۋەتتە سىلەر شۇ يەردە بىر قاتار پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىسىلەر. سىلەر ئەمدى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نامىدا قانداق بىر پائالىيەتلەرنى ئورۇنلاشتۇرۇۋاتىسىلەر؟ رەھمەت. دېگىنىڭىزدەك، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ 51-قېتىملىق كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ يىغىنى 9-ئاينىڭ 12-كۈنىسى باشلاندى. بۇ يىغىن ئەمدى بىز ئۇيغۇرلار ئۈچۈن، شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن بۇندىن بۇرۇنقى ھەر قانداق بىر ۋاقىتتىكى يىغىنغا قارىغان چاغدا مۇھىم دەپ قارىدۇق. شۇنىڭغا بۇ يىغىن جەريانىدا ئەلچىلەر، ھەر قايسى دۆلەتلەر ئالدىراش بولىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭدىن بۇرۇن ئۇنىڭ بەزى تەييارلىق خىزمەتلىرىنى ئېلىپ بېرىش زۆرۈر دەپ، بىز 8-ئاينىڭ ئاخىرىسى جەنۋەگە بېرىپ، بىر ھەپتە بۇنىڭ تەييارلىق پائالىيەتلىرىنى ئېلىپ بارغان. تېخى ئۇ ۋاقتىدا باچېلېت خانىمنىڭ بۇ دوكلاتىمۇ ئېلان قىلىنمىغان، قىلىنىپ قىلىنمايدۇ دەپ، شۇنىڭ ئۈچۈن بىز ئۇ يەردە جەنۋەدىكى زىيارەتلىرىمىزنىڭ بۇنىڭ مۇھىم كۈن تەرتىپىنىڭ بىرسى، دۆلەتلەر بىلەن كۆرۈشۈپ، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشۈپ، بۇ دوكلاتنىڭ ئېلان قىلىنىشىغا ھەيدەكچىلىك قىلىش، بېسىم قىلىش. ئىككىنچى بىرسى، مۇشۇ قېتىملىق 51-قېتىملىق يىغىندا ئېلان قىلىنسا قانداق قىلىمىز، ئېلان قىلىنمىسا قانداق قىلىمىز ھەققىدە دۆلەتلەر بىلەن مۇزاكىرە ئېلىپ بېرىشتى. نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئەلچىلىرى بىلەن، دىپلوماتلىرى بىلەن كۆرۈشكەن. دېمەك، 9-ئاينىڭ 12-سى رەسمىي باشلاندى. بىز 13-سىدا بىر ھەيئەت ئۇ يەرگە بېرىپ، جەنۋەگە بىر قاتار پائالىيەتلەرنى باشلىدۇق. ئالدىمىزدىكى ھەپتە يەنە بىر قىسىم پائالىيەتلىرىمىز داۋام قىلىدۇ. تۈنۈگۈن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئىچىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى، Human Rights Watch ۋە شۇنداقلا خەلقئارا ئىنسان ھەقلىرى مۇلازىمەت مەركىزىدىن ئىبارەت ئۈچ تەشكىلات بىرلىكتە بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئىچىدە بىر پاراللېل يىغىن ئۆتكۈزدۇق. بۇ يىغىندا ئاساسلىق تېما مۇشۇ باچېلېتنىڭ ئېلان قىلغان دوكلاتى ھەققىدە مۇزاكىرە بولدى. بۇنىڭغا Human Rights Watchنىڭكى جەنۋەدىكى باش دىرېكتورى جون رىياسەتچىلىك قىلدى. ئانىڭدىن كېيىن ئىككى ئالاھىدە راپورتېر، بۇلار قاتناشتى. مەسىلەن، بىرسى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئاز سانلىقلار بويىچە ئالاھىدە خەۋەرچىسى دەمدۇق، راپورتېرى فېرناند ئەپەندى قاتناشتى. ئانىڭدىن كېيىن يەنە بىرسى تېخى يېقىندا شەرقىي تۈركىستاندىكى قۇل ئىشچىلىق مەسىلىسى ھەققىدە ئالاھىدە دوكلات ئېلان قىلغان توناما ئەپەندىمۇ قاتناشتى. ئانىڭدىن كېيىن يەنە بىزنىڭ كامپا شاھىتىمىز قەلبىنۇر سىدىق خانىم گوللاندىيەدىن كېلىپ قاتناشتى. بىزنىڭ پروگرامما مۇدىرىمىز زۇمرەت ئايمۇ بۇ يىغىنغا قاتنىشىپ پىكىر بايان قىلدى. ناھايىتى چوڭ بىر يىغىن بولدى. بۇنىڭغا 40تىن ئارتۇق دۆلەتنىڭ دىپلوماتى، ئەلچىلىرى قاتناشتى. ئانىڭدىن كېيىن بىرەر يۈزگە يېقىن خەلقئارا تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى قاتناشتى. خىتاي، ھەتتا خىتاي ئەلچىخانىسىدىنمۇ، ئانىڭدىن كېيىن خىتاينىڭ ئاتالمىش ھۆكۈمەتكە تەۋە بولمىغان تەشكىلات، خەلقئارا ئىنسان ھەقلىرى تەشكىلاتى دەپ قالغان تەشكىلاتنىڭ خادىملىرىمۇ ئۇ يەرگە قاتناشتى. بىز بۇ يەردە بۇ دوكلات ھەققىدە مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى. ئەمدى بىز بۇ قېتىملىق بۇ يەرگە كېلىشىمىزنىڭ ئالدىدا بۇ ۋەتەندە بولغان، بولۇپمۇ غۇلجا باشلىق شەھەرلەردە ئېلىپ بېرىۋاتقان خىتاينىڭ ئۆلۈمگە زورلاش خاراكتېرىدىكى كارانتىن سەۋەبىدىن نۇرغۇنلىغان ئىنسانلىرىمىزنىڭ، بالىلىرىمىزنىڭ ھەتتا ئۆلۈمگە مەھكۇم بولۇۋاتقانلىق ئەھۋاللىرىنىمۇ كۈن تەرتىپكە شۇنىڭدىن باشلىدۇق. ئانىڭدىن كېيىن مۇشۇ ئەركىن ئاسىيا رادىيو ئىستانسىسىنىڭكى بىر كۈن بۇرۇن ئېلان قىلغان سانلىق مەلۇماتىدا غۇلجىدا بۇنىڭغا قارشى نارازىلىق بىلدۈرگەن 600دىن ئارتۇق ئىنساننى تۇتقۇن قىلغانلىقى ھەققىدىكى خەۋەرنىمۇ ئاشۇ يەردە دېدۇق بىز، مۇشۇنداق بولۇۋاتىدۇ دەپ. شۇنداق قىلىپ بۇ دوكلات ھەققىدە ئەمدى بىز بۇ دوكلاتنىڭ بىز ئۇيغۇرلار ئۈچۈن ھەقىقىي رېئاللىقنى ئىپادىلەشتە قايىل قىلارلىق نېمە بولمىغانلىقىنى، بىزنىڭ ئۈچۈن يېتەرلىك بولمىغانلىقىنى بۇ دوكلاتنىڭكى. چۈنكى نۇرغۇنلىغان پولاتتەك پاكىتلار بار، نۇرغۇنلىغان تەتقىقات دوكلاتى قىلدى، ئۇيغۇر سوتىنىڭكى قارارلىرى بار. بۇنداق شارائىتنىڭ ئۆزىدە ئۇ يەردە بولۇۋاتقان ئىشنىڭ بىر ئىرقىي قىرغىنچىلىق بولغانلىقىدا ھېچقانداق شەك-شۈبھە يوق. شۇنداق بولۇشىغا قارىماي، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ بۇ دوكلاتى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ئىرقىي قىرغىنچىلىق نېمىسىنى دېمىگەنلىكىنىڭ ئۆزى بۇ دوكلاتنىڭ ئاجىز نۇقتىسى بولغانلىقىنى بۇ يەردە ئەسكەرتتۇق. ئەمما شۇنداق بولسىمۇ، بۇ دوكلات ھېچ بولمىسا ئېلان قىلىنغاندىن كېيىن ھازىر يەنە بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ۋە ئۇنىڭغا ئەزا دۆلەتلەرنىڭ ۋە خەلقئارا تەشكىلاتلارنىڭ داۋاملىق سۈكۈتتە تۇرۇشىنىڭ بۇ ئىرقىي قىرغىنچىلىققا ۋە ياكى ئىنسانىيەتكە قارشى جىنايەتكە بىر ئورتاق بولغانلىق بولىدىغانلىقىنى، شۇنىڭغا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ جىددىي ھەرىكەتكە ئۆتۈشى كېرەكلىكى، ئۇيغۇرلارنى قوغداش ۋەتەننىڭ ئىچىدىكى ۋە سىرتىدىكى مېخانىزملارنى شەكىللەندۈرۈشى، ئىنسان ھەقلىرى كېڭىشىدە جىددىي بىر يىغىن چاقىرىپ، مەخسۇس ئۇيغۇرلار مەسىلىسىنى مۇزاكىرە قىلىدىغان بىر يىغىننىڭ ئورۇنلاشتۇرۇشى، ئانىڭدىن كېيىن ئوخشاش شەكىلدە ئالدىدا نيۇ يوركتا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭكى ئومۇمىي قۇرۇلتىيى باشلاندى، باشلىنىش ئالدىدا. بۇ يەردىمۇ بىر قارارنىڭ چىقىرىشى ۋە ئۇيغۇرلار ھەققىدە ئالاھىدە بىر راپورتېرنىڭ ۋەزىپىگە تەيىنلىنىشىنىڭ زۆرۈر بولغانلىقى ھەققىدە مۇشۇنىڭغا ئوخشايدىغان تەلەپلىرىمىزنى ئوتتۇرىغا قويدۇق. تۈنۈگۈن ناھايىتى چوڭ بىر غۇلغۇلا بولدى ئۇ يەردە. خىتاي، تۈنۈگۈن خىتاي ئەلچىسىمۇ ئۇ يەردە ئۆزىنىڭ يېزىپ كەلگەن باياناتنى ئوقۇپ، سوئال سوراش جەريانىدا بىزنىڭ خاتا، بىزنى يالغان دەپ ئۇ چىقارغان دوكلاتقا ھۇجۇم قىلدى. باشلار، غەرب، ئامېرىكا باشلىق غەرب دۆلەتلىرىنىڭ بىر سىياسىي ئويۇنى، بۇ تەرەپسىز بىر نېمە ئەمەس، دېدى. ئۇيغۇرلارنى تېررورىزمغا، رادىكالىزمغا باغلاپ، ئۇ يەردە بىز ئۇلارنى تەربىيەلەۋاتىمىز دېگەندەك قىلدى. ئەمما ئۇنىڭغىمۇ بىز لايىقىدا جاۋابىنى بەردۇق. ئۇ يەردە بىراز مات قىلغان بولدۇق ئۇلارنى، دېدۇق. تېخى 30-چىسلا مۇشۇ زالدا بىز باتتۇق. بۇ يەردە باشلار بۇ دوكلاتنى ئېلان قىلىشتىن بىر كۈن ئىلگىرى خىتاي، سىلەرنىڭ ئەلچىخاناڭلار، سىلەرنىڭ باش ئەلچى بۇ يەردە باشلارنىڭ 4 يىللىق خىزمىتىنى ناھايىتى يۇقىرى باھالاپ، ئالاھىدە ھۆرمەت بىلدۈرۈپ، قونداق خىزمەت تۆت دېگەن. ئەمما بىر كۈندىن كېيىنلا بۇ دوكلات ئېلان قىلغاندىن كېيىن ئۇنى يەر بىلەن يەكسان قىلىپ، بۇ باشلارنى مېدىيالىرىڭلاردىن توزۇپ، ھۆكۈمەتكىچە، خەلقىڭلارغىچە قوپۇپ، بۇنى تىللاپ نېمە قىلدىڭلار؟ ئەمدى سىلەر بىر كۈننىڭ ئىچىدە 4 يىللىق خىزمەت يوقىلىپ كەتتىمۇ؟ بۇ قانداق يۈزسىزلىك؟ دېسەك، پۈتۈن زالدىكىلەرمۇ نېمە بولدى؟ شۇنداق ناھايىتى كەسكىن بىر كۈرەش بولدى تۈنۈگۈن، ئەمما مۇۋەپپەقىيەتلىك بىر يىغىن ئورۇنلاشتۇردۇق ئۇ يەردە. شۇنداق. ئۇنىڭدا ھازىر ئەلۋەتتە سىز دەپ ئۆتۈپ كەتكەندەك، ئەمدى مەيلى جەنۋەدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىنىڭ ئۆز يىغىنىدا بولسۇن، ۋە ياكى نيۇ يوركتىكى بۇ ئومۇمىي كېڭەشتە يىغىنى بولسۇن، ئەلۋەتتە سىلەر ئۆزۈڭلارگە مۇناسىۋەتلىك بەزى بىر تەلەپلەرنى ئوتتۇرىغا قويدۇڭلار. ئەمدى بۇ تەلەپلەرنى ئەمدى مۇشۇ يىغىنغا قاتناشقان چەت ئەل دىپلوماتلىرى ۋە سىلەر كۆرۈشۈۋاتقان دىپلوماتلىرى ھازىر يېقىندىن قوللاپ كېلىۋاتامدۇ، قانداق قىلىۋاتىدۇ؟ شۇنداق، بۇ قېتىمقى مۇشۇ بىر نۇقتىنى ئەسكەرتىپ قوياي، بۇ دوكلاتنىڭكى قانداق بىر ئەھمىيىتىنىڭ بولغانلىقىنى، يەنى ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىۋاتقانلىقىنى كۆردۇق مۇشۇ قېتىملىق يىغىننىڭ. چۈنكى ئېچىلىش نېمىسىدە خىتاي ھۆكۈمىتى، چۈنكى 50-قېتىملىق يىغىندا، 6-ئايدا بولغان، 47 دۆلەت بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، خىتاينىڭ بۇ ئۇيغۇر سىياسىتىنى ئەيىبلىگەن ئەمدى. توغرا. ئۇنىڭغا رىقابەت ھالدا خىتاي ھۆكۈمىتى 60 دۆلەتنى ئۆزىگە ئەگەشتۈرۈپ، 60 دۆلەت بىرلىكتە خىتاينىڭكى بۇ سىياسەتنى قوللىغان. ئەمدى بۇ قېتىم مۇشۇ دوكلاتتىن كېيىن بۇ مەسىلىدە نۇرغۇنلىغان دۆلەتلەرنىڭ مەيدانىنىڭ ئۆزگەرگەنلىكىگە شاھىت بولدۇق. مەسىلەن، بۇ قېتىم خىتاينى قوللاپ، خىتاي بىلەن بىللە ھەرىكەت قىلغان دۆلەت 60تىن 30غا چۈشكەن گەپ. دېمەك، 50% بۇ يەردە. بۇ چوڭ بىر ئىلگىرىلەش. دېمەك، بۇ دوكلات كۈچى بۇ يەردە ئەمدى. كۈچى. دېمەك، نۇرغۇنلىغان دۆلەتلەر جىم تۇرغان گەپ ۋە ياكى خىتاي بولمىسا بۇ قېتىممۇ ناھايىتى قاتتىق لوببى. بىز ھەتتا مۇشۇ قېتىم بارغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە ئالدىنقى قېتىم، يەنى 2 ھەپتىنىڭ ئالدىدا بېرىپ كۆرۈشكەن بەزى دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرى بىلەن كۆرۈشسەك، خىتاي ھۆكۈمىتى مۇشۇ ئۆتكەن بىر مۇشۇ دوكلات ئېلان قىلىنغاندىن كېيىن، نۇرغۇنلىغان دۆلەتلەرنىڭكى ئەلچىلىرى بىلەن، دىپلوماتلىرى بىلەن ئايرى-ئايرى دىپلوماتىك مۇناسىۋەتلەرنى قىلىپ، بېسىملارنى قىلىپ، ھەر خىل نېمىلەرنى قىلىپ، قوللاشنى تەلەپ قىلغان گەپ. ھەتتا بەزى، يەنى مۇشۇ ياۋروپا دۆلەتلىرىنىڭ مەيدانى كەسكىن بولغان، ھازىرغىچە 2000-يىلدىن باشلاپ، ھەتتا 2019-يىلدىن باشلاپ، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىدە، جازا لاگېرى مەسىلىسىدە قەتئىي مەيدان ئېلىپ كەلگەن بەزى دۆلەتلەرنىڭ ۋەكىللىرى بىلەن كۆرۈشۈپ، دەپتۇ، سىلەر مەيلى ئىمزا قىلساڭلار مەيلى دەپتۇ. باياناتلارنى بىللە قىلساڭلار مەيلى دەپتۇ. بۇ يەردە سۆزلەش، ئۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويساڭلار مەيلى. ئەمما ئالدىمىزدا بولىدىغان، چۈنكى بۇ قېتىملىق كېڭەشتە ئۇيغۇر مۇشۇ مەسىلىسى توغرۇلۇق بىر رېزوليۇشن، بىر قارارنىڭكى مەسىلىسى مۇزاكىرە قىلىنىش ئالدىدىچۇ. ئەمدى بىزنىڭ تەلەپلىرىمىزنىڭ بىرسى. مۇشۇنىڭغا سىلەر ئاۋاز بەرمىسەڭلار، كۆردىڭىزمۇ؟ خىتاي ئاشۇ دەرىجىگە كەلگەن گەپ ئەمدى. ئەڭ ئاخىرىدا ئۇنىڭغا قاتناشساڭلار مەيلى، بۇنىڭغا قاتناشساڭلار مەيلى، ئەمما مۇشۇ رېزوليۇشنغا، مۇشۇ قارار چىقىرىش مەسىلىسى كەلگەن چاغدا مۇشۇنىڭدا تەرەپدار بولمىساڭلار، بىز سىلەردىن يەنە خۇرسەن بولىمىز دېگەن نەرسىنى بولغان گەپ. دېمەك، بۇ دوكلاتنىڭ كۈچىنى مۇشۇ يەردە كۆرگەن بولدۇق ئەمدى. شۇنداق، دولقۇن ئەپەندى، بۇ ئەمدى، بۇ مەسىلەن، ئۇيغۇر مەسىلىسىنى دەپ ئۆتۈپ كەتسەك، مەسىلەن، بىزمۇ ۋەتەندە بار ۋاقىتلىرىمىزدا، مەسىلەن، نۇرغۇن ئۇيغۇرلار مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئۇيغۇر مەسىلىسىگە كۆڭۈل بۆلسە، ئىگە چىقسا، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ مۇشۇ مەسىلە ھەل بولاتتى دەپ، شۇ ئارزۇ ئارمانلارنى قىلغان نۇرغۇن ئۇيغۇرلار، زىيالىيلار، ئوقۇتقۇچىلار ۋە ئىنقىلابچىلار بولغان، نۇرغۇنلىرى تۈرمىدە ياتتى، تۈگەپ كەتكەن بولدى. مەسىلەن، بۈگۈنكى كۈندە مانا ئۆزىڭىز دەۋاتىسىز. بۇ ئۇيغۇر مەسىلىسى ھەمدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ قېتىمقى ئومۇمىي كېڭىشىدىكى ئەڭ ھالقىلىق بىر مەسىلىگە ئايلىنىپ، خىتاي ھۆكۈمىتىمۇ ھەتتا تىترەيدىغان بىر يەرگە كەلدى. سىزنىڭچە بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ ئەمدى؟ بۇ، ئەلۋەتتە، نۇرغۇنلىغان ئىنسانلار دەيدۇ، بەزى ۋاقىتلاردا بىز قارايمىز، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كۈچسىز بىر تەشكىلاتتەك. ئانىڭدىن كېيىن نۇرغۇن مەسىلىلەر مۇشۇ يەردە مۇزاكىرە ھېچنېمە ھەل بولمايدىغاندەك. قارىماققا ھەقىقەتەن ئاشۇنداق. بۇنىڭ ئىچىدە خىتايدەك بىر چوڭ بىر دۆلەت، ئىقتىسادىي كۈچى بىلەن دۆلەتلەرنى مونوپول قىلغان، ھەر خىل يالغانچىلىقلار، يالغان خەۋەر تارقىتىش، ئالداشقا تىرىشقان، بۇ ئىقتىسادىي كۈچىنى ئىشقا سېلىش ئارقىلىق بېسىم قىلغان بۇ كەمبەغەل دۆلەتلەرگە، ئافرىقا، ئاسىيا قوشۇلغان دۆلەتكە. مۇشۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە بىز، يەنە مۇنداق ئېيتقان چاغدا، بىز دۆلەتلەرگە تەسىر قىلغۇدەك ماددىي ئىمكانىيىتىمىز يوق، دۆلەتلەرنى قايىل قىلالايدەك نېمىمىزمۇ يوق. ئەمما خەلقئارادىكى قانۇنلاردىن پايدىلىنىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قۇرۇلۇش مەقسەتلىرىنىڭ ئۆزى دۇنيانىڭ تىنچلىقىنى قوزغاش ۋە ئىنسانىي ھەق ھوقۇقلىرىنى كاپالەتكە ئىگە قىلىش. بۇ بولغاندىن كېيىن بىز مۇشۇ نۇقتىدىن چىقىش تۇرۇپ قىلىپ بەرگەن مۇشۇ ھەرىكەتلەر، بۇ ئۇيغۇر مەسىلىسىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قەدەم باسقۇچى بىلەن 2018-يىلى تۇنجى قېتىم 14 دۆلەت بۇ مەسىلىنى مۇنداق ئالغا قويۇپ ئۆتۈپ كەتكەن بولسا، بۈگۈن بۇ دۆلەتنىڭ سانىنىڭ 60، 70قە يېقىنلىشىشىنىڭ ئۆزى، بۇ نۇرغۇن خىزمەتلەرنىڭكى نەتىجىسى. بۇنىڭ ئىچىدە دېگىنىمىزدەك ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ، مەيلى دۇنيا قۇرۇلتىيىنىڭ بولسۇن، ئاندرېئاس زېنزغا ئوخشايدىغان مۇتەخەسسىسلىرىمىزنىڭ بولسۇن، كامپ شاھىتلىرىمىز بولسۇن، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ۋە باشلىق نۇرغۇنلىغان پارلامېنتلارنىڭ ئالغان قارارلىرىنىڭ بولسۇن، ئۇيغۇر نۇرغۇن ئەمگەكلەرنىڭ نەتىجىسى. دېمەك، بۈگۈن مۇشۇ ھالغا كەلدى. دېمەكچى بولغىنىمىز، دۇنيانىڭ ھەر قانداق مۇھىم بىر مەسىلىسى، بۈگۈن، مەسىلەن، ئۇكرائىنا سوقۇشىنىڭمۇ يەنىلا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى مۇزاكىرە قىلىندى. مۇشۇ ئىنسان ھەقلىرى كومىتېتىدا كېڭىشىنىڭ مۇھىم نېمىلىرىنىڭ بىرسى ئۇكرائىنا، ئىككىنچىسى قالسا ئۇيغۇر مەسىلىسى بولارلىق مۇشۇنداق شارائىتىمىزدا. ئانىڭدىن كېيىن ئومۇمىي كېڭەشتىمۇ ئۇيغۇر مەسىلىسى كۈن تەرتىپكە كېلىۋاتىدۇ. شۇنىڭغا بىز، بۇ شۇنى كۆرسىتىدۇكى، دېمەك، بىز بىر مۇجادىلىمىزدىن، كۈرىشىمىزدىن، چۈنكى بۇنىڭدىن 10-15 يىل ئىلگىرى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى بىر شىنجاڭ، ئۇيغۇر دەيدىغان گەپنى خىتايمۇ ئۇ يەردە ئوتتۇرىغا قويۇشقىمۇ باشقا دۆلەتلەرمۇ جىددىيگە ئالمايتتى، خىتايمۇ ئۇنداق بىر مەسىلىنىڭ بارلىقىنىمۇ زۆرۈرىيىتى يوق دەپ ئۆتۈپ كەتكەن. ئۇنداق مەسىلە يوق دەيتتى. بۈگۈن خىتاينىڭ ئالدىغا ھەر زامان بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقىۋاتقان ۋە تۈنۈگۈن، مەسىلەن، بۈگۈنمۇ داۋام قىلىۋاتىدۇ. نۇرغۇن دۆلەتلەرنىڭ، مەسىلەن، چېخ دەيلى، ئامېرىكا دەيلى، كانادا دەيلى، ئاۋسترالىيە دەيلى، ھەتتا تۈركىيەنىڭ تۈنۈگۈنكى ئەلچىسىمۇ ناھايىتى كەسكىن بۇ مەسىلىدە تىلنى قوللىنىپ تۇرۇپ، خىتاينىڭ مۇشۇ دوكلاتنى جىددىي ئىجرا قىلىش مەسىلىسى ھەققىدە پىكىر بايان قىلغان نۇرغۇن دۆلەتلەر. دېمەك، بۈگۈن بىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىدا ئۇيغۇر مەسىلىسى ئەڭ مۇھىم مەسىلىنىڭ بىرى. يەنى بىرىنچىسى بولمىسىمۇ، ئىككىنچىسى، مەسىلەن، ئۇكرائىنا سوقۇش بولۇۋاتىدۇ. ئاشۇ شەكىلگە كېلىشنىڭ ئۆزى، دېمەك، بىز تىرىشساق، ئۈمىدسىزلەنمىسەك، بىزنىڭ يالغۇز ئەمەسلىكىمىزنى، غەلىبە قىلىدىغانلىقىمىزنى، يەنى خىتاي ئۆزىنىڭ ئىقتىسادىغا ئىشىنىپ، دۇنيانى مەن كونترول قىلىمەن دېگەن بىلەن ئۇنداق قىلالمايدىغانلىقىنى، يەنى بىزنىڭ بۇ مەسىلىمىزنىڭ ئەڭ ئاخىرىدا مۇشۇ نۇقتىغا كېلىپ، دۇنيادىكى تارىختىكى ھەر قانداق بىر ۋاقىتقا قارىغان چاغدا بىزنىڭ ئەركىنلىكىمىزگە، ئۆزگۈرلۈكىمىزگە ئېرىشىش ۋاقتىمىزنىڭ ئەڭ يېقىن كەلگەنلىكىدىن ئىبارەت بىر ھەقىقەتنى كۆرسىتىدۇ. خىتاي بىزنى تېررورىزم بىلەن، مۇسۇلمان بولغانلىقىمىز ئۈچۈن رادىكالىزم بىلەن باغلاشقا تىرىشىپ شۇنچىلىك كۈچەۋاتقان بولسىمۇ، ئەمما پۈتۈن دۇنيانىڭ خىتاينىڭ، مەسىلەن، تۈنۈگۈنكى يىغىندىمۇ خىتاي قوپۇپ، ئاشۇ گەپلەرنى قىپتۇ، نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئەلچىلىرىنىڭ چىرايلىرى ئۆزگىرىپ، زاتەن مۇشۇنداق قىلىپ قىلىپ كەتتى. شۇنىڭدىنمۇ نومۇس قىلماي، يەنە ئۆزىنىڭكى مەيدانىنى ئىپادىلىدى. دېمەك، بۇ ئۇيغۇر داۋاسىنىڭ قايسى نۇقتىغا كەلگەنلىكى، بىزنىڭ دۇنيادىكى دوستلىرىمىزنىڭ، بىزنى قوللايدىغان دۆلەتلەرنىڭ قانچىلىك كۆپەيگەنلىكىنىڭ بىر ئىپادىسى. شۇنىڭغا بۇ ئەمدى ھەقىقەتەن بىزنى جىق ئۈمىدلەندۈرىدۇ، خەلقىمىزنى ئۈمىدلەندۈرىدۇ. گەرچە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ سىياسىتى بىر ئۆزگىرىش بولمايۋاتقاندەك قىلسىمۇ، ئەمما بۇ مەجبۇر، بۇنىڭغا مەجبۇر خىتاي. ئۆزگەرتىدۇ ئۇنى. ئامال يوق. چۈنكى دۇنيادا خىتاي ئۆز پېتىغا يالغۇز ياشىيالمايدۇ. ئىقتىسادىي مۇناسىۋەتلەر بار، بۇ ئاڭا ئاخىرىدا سىياسىي مۇناسىۋەتلەر بار. ھازىر ئەمدى نۇرغۇنلىغان بۈگۈن مۇشۇ قېتىملىق يىغىندا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدا خىتاي بىلەن بولغان تىجارىي مۇناسىۋەتلەرنى قايتىدىن كۆزدىن كەچۈرۈش مەسىلىسى ئىشلىتىلدى. تۈنۈگۈن ياۋروپا ئىتتىپاقى مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى توغرۇلۇق ياۋروپا كومىسسىيىسىنىڭ نېمىسىنى ياۋروپا ئىتتىپاقى تەستىقلىدى. بۇ مەسىلە مۇزاكىرە قىلىندى. ئەگەر مۇشۇنداق بولىدىغان بولسا، دېمەك، ئۇيغۇر مەسىلىسى خىتاينىڭ يالغۇز دىپلوماتىيە، كىشىلىك ھوقۇق مەسىلىسى ۋە ياكى مۇنبەرلىرىدە ئەمەس، سىياسىي، ئانىڭدىن كېيىن ئىقتىسادىي نەرسىلەرگە تەسىر قىلىپ، خىتاينىڭ چۆكۈشىگە سەۋەب بولالايدىغان بىر ھالغا كەلدى. بۇ ئەمدى بىزنى ھەقىقەتەن ئۈمىدلەندۈرىدىغان، تېخىمۇ ئالدىمىزغا قاراپ ھەرىكەت قىلىدىغان بىر نۇقتىغا كەلدى دەپ قارايمەن. مىشېل باچېلېت خانىم بۇ دوكلاتنى ئېلان قىلىپ، ئەمدى ئۆزىنىڭ ۋەزىپىسىنى تاپشۇرۇپ كەتكەندىن كېيىن، ئەمدى ئاۋسترىيەنىڭ يەنە ۋولكېر تۈرك ئەپەندى، تۈرك ئەمدى. بۇمۇ BDTنىڭ ئالىي دەرىجىلىك خادىمى. بۇ ئەپەندىم ئەمدى مۇشۇ مىشېل باچېلېت خانىمنىڭ ئورنىنى ئىگىلەپ، ئەمدى يېڭىدىن كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى بولۇپ تەيىنلەنگەن بولدى. بۇ ئادەممۇ تەيىنلەنگەندىن كېيىن باياناتچىسى يەنە مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىدىغانلىقىنى بىلدۈردى. سىزنىڭچە بۇ ئۇيغۇرلارغا قانداق، ئەمدى BDTدا قانداق بىر پايدىلىق شارائىتنى ئېلىپ كېلىدۇ دەپ قارايسىز؟ فولكېر تۈرك ئەپەندى ئۇيغۇر مەسىلىسىنى خېلى ياخشى بىلىدىغان بىر ئادەم، چۈنكى بىز بۇرۇن كۆرۈشكەن. بۇرۇن بۇ فولكېر تۈرك بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى مۇھاجىرلار يۈكسەك كومىسسارلىقىنىڭ خەلقئارا قوغدىنىش بۆلۈمىنىڭ مەسئۇلى بولغان. مۇشۇ 2009-يىلى 22 قېرىندىشىمىزنى كامبودژدا خىتايغا ئۆتكۈزۈپ بېرىشنىڭ ئالدىدا، بۇرۇن بېرىپ، رابىيە قادىر خانىم بىلەن دۇنيا قۇرۇلتىيىنىڭكى بىر ھەيئىتى بېرىپ كۆرۈشۈپ، شۇ ئۇيغۇرلارنىڭ خىتايغا قايتۇرۇلۇشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن جىددىي ھەرىكەتلەردە بولغان، بىر قانچە قېتىم كۆرۈشۈشتە بولغان. بۇ كىشىمۇ ئۇ ئۇيغۇرلارنى خىتايغا قايتۇرۇشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن جىق ھەرىكەتلەرنى قىلغان. ھەتتا كامبودژدامۇ بۇ كىشىگە قايتۇرمايمىز دەپ سۆز بەرگەن، كېيىن ئويۇن ئويناپ خىتاينىڭ 1 مىليارد دوللار پۇلىنى ئەكەتكەن. دېمەكچى بولغىنىمىز، ئۇنىڭدىن كېيىن داۋاملىق ئالاقىمىز بولغان. ھېچ بولمىسا ئۇيغۇرلارنىڭ، ئۇيغۇر مۇھاجىرلار مەسىلىسى، شۇ مۇناسىۋەت بىلەن خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان بۇ بېسىملىرىغا خېلى ئۇزۇن ۋاقىتتىن بۇيان ۋاقىپ بولغان بىر ئادەم. ئەمدى بۇنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭكى ئالىي كومىسسارى بولۇپ تەيىنلەندى. رەسمىي خىزمەت ۋاقتى 10-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا، 17سى باشلانماقچى. تېخى ئىشخانىغا كۆچۈپ كەلمىدى جەنۋەگە. ئەمدى بەرگەن باياناتلىرىدىن شۇنى ھېس قىلىۋاتىمىز. چوقۇم، چۈنكى باشلار بۇ دوكلاتنى ئېلان قىلدى. باشلار ئېلان قىلدى دېگەن بىلەن، ئەمما بۇنىڭ ئىچىدە ھازىرغىچە، 2020-يىلدىن ھازىرغىچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇستەقىل تەتقىقاتچىلىرى، ئالاھىدە راپورتېرلىرى بولۇپ، توپلام 82 قېتىم ئۇيغۇر مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلدىچۇ. ھە. ئانىڭدىن كېيىن 30 پايىزدىن ئارتۇق بايانات ئېلان قىلدى. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خادىملىرىنىڭ بولغان نەرسە. بۇلارنىڭ ھەممىسىنىڭ بېسىمى بىلەن باشلار بۇنى ئېلان قىلىش مەجبۇرىيىتىگە قالدى. چۈنكى ئۇلار ئاشۇ تەرەپسىز مۇتەخەسسىس بولۇشى، شۇ بەرگەن سالاھىيىتى بويىچە شۇ مەسىلىلەرنى تەكشۈرۈپ، ئالىي كومىسسارغا راپور سۇنىدىغان گەپ. ئالىي كومىسسارغا بارىپ ئۇلارنىڭ دوكلاتلىرىنى، بەرگەن نەرسىلىرىنى جىددىيگە ئالماي قايرىپ قويسا، ئۇلارنىڭ قىلغان خىزمەتلىرى بىكار كېتىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ فولكېر تۈرك بۇ باشلار ئېلان قىلغان بۇ دوكلاتنى جىددىيگە ئېلىش مەجبۇرىيىتى بار. دېمەك، بۇ دوكلاتتا ئوتتۇرىغا قويۇلغان نۇقتىلار بويىچە خىتاي ھۆكۈمىتىگە بېسىم قىلىش ۋە باشقا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەرنى ھەرىكەتكە ئۆتكۈزۈش ۋە بۇ يۈز بېرىۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىق، ھەم بۇلارنىڭ تىلى بويىچە ئېيتقان ۋاقتىمىزدا، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەيلى، بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەتمۇ خەلقئارا قانۇن بويىچە پۈتۈن دۆلەتلەر ھەرىكەتكە كېلىپ، ئۇنى توسايدىغان بىر مەجبۇرىيىتى بار ھەممىسىنىڭكى. دېمەك، بۇنى ئىجرا قىلىشتا فولكېر تۈرك ئەپەندى جىددىي بىر ئىمتىھانغا، جىددىي بىر سىناققا دۇچ كېلىدۇ. ھازىرغىچە ئۇنىڭ ئىشخانىسىدىن ۋە ئۆزىنىڭ بەرگەن بايانلىرىدىن قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ مەسىلىگە جىددىي قارايدىغان، بۇ مەسئۇلىيىتىنى ئىجرا قىلىشقا تەرەپدار بولغانلىقىنى ھېس قىلىۋاتىمىز. ئەمما ئەمدى رەسمىي ئىش باشلىغان ۋاقتىدا، ئەلۋەتتە، بۇ يەردە خىتاي جىم تۇرمايدۇ. دېگىنىمىزدەك، خىتاينىڭ ئىمكانلىرى بىزنىڭكىدىن كۆپ. پۇل دەيدىغان نەرسە يامان نەرسە ئىكەن، كۈچ دەيدىغان يامان نەرسە ئىكەن. بەزى ئۆزۈم ھەيران قالىمەن، خىتاي ئاشۇنچىلىك كۈچىگە تايىنىپ تۇرۇپ، 60تەك دۆلەتنى ئارقىسىغا ئېلىپ تۇرۇپ، شۇنداق بېسىم قىلىپ، ئەڭ ئاخىرىدا بۇ دوكلاتنى توساپ قالالمىغاندىن كېيىن، دېمەك، خىتايمۇ دۇنيادا ناھايىتى بىر رەسۋا بولدى ئەمدى. ئۆزىنىڭ كۈچىنى شۇنچىلىك ھەرىكەت، چۈنكى ئوچۇق ئاشكارا ھەرىكەت قىلغانلىقى پۈتۈن مەتبۇئاتلارغىمۇ چىقىپ كەتتىچۇ بۇ نەرسە. بۇنداق شارائىتىمىزدە، دېمەك، پۇل بىلەن ھەممە نېمىنى سېتىۋالغىلى بولمايدىغانلىقىنى، دۇنيادا دۇنيانىڭ ئادالىتىنى، دېموكراتىيىسىنى، كىشىلىك ھوقۇقىنى قوغدايدىغان ئادالەتپەرۋەر دۆلەتلەرنىڭ ۋە ياكى سىستېما، شۇ ئاساسقا قۇرۇلغان بىر سىستېما بولغانلىقى ئۈچۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بەزىدە خىرىسلارغا دۇچ كەلسىمۇ، بېسىملارغا دۇچ كەلسىمۇ، ئەمما ئۆزىنىڭ قۇرۇلۇش مەقسەتلىرىنى ئەڭ ئاخىرىدا يەنىلا، تولۇق بولمىسىمۇ، ئاساسىي جەھەتتىن ئورۇنلايدىغان بىر قابىلىيەتكە ئىگە ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ بىزگە. شۇڭا بۇ نۇقتىنى ئېيتقان چاغدىمۇ فولكېر تۈركنىڭ بۇ ئورۇنغا كەلگەندىن كېيىن، بۇ يۈز بېرىۋاتقان ئىنسانىيەتكە قارشى جىنايەت مەسىلىسىدە جىددىي ۋە جەسۇر بىر قەدەملەرنى ئېلىشقانلىقىغا ھازىرچە ئۈمىد بىلەن قاراۋاتىمىز. ئۇنداق بولسا، دولقۇن ئەپەندى، ئەمدى بۇ قېتىم ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئەمدى ئومۇمىي كېڭىشىدە ئەمدى ئۆتكەن يىلغا ئوخشاش غەرب ئەللىرى بېلەت تاشلاپ، مەسىلەن، خىتاي ھۆكۈمىتىنى ئەيىبلەيدىغان دۆلەتلەرنىڭ سانى تۇنجى قېتىم بۇ يىل ئەمدى خىتاي ھۆكۈمىتىنى قوللايدىغان دۆلەتلەرنىڭ سانىدىن كۆپ بولىدۇ دەپ شۇنىڭغا ئىشىنىسىز، شۇنداقمۇ؟ شۇنداق. چۈنكى زاتەن خىتاي ئالدىنقى دېگىنىمىزدەك 60تىن 30غا چۈشۈپتۇ. ئەمما بۇ دۆلەتلەرنىڭ قانچىسى بۇ بۇرۇن ئىمزا قىلغان دۆلەتلەر قول قويىدۇ. ئەمدى چېكىنىپ چىقىپ، تەرەپسىز تۇرۇشنىڭ ئۆزىمۇ بۇ بىر غەلىبىچۇ ئەمدى. ھە. شۇنداق. غەلىبە. ئەلۋەتتە، بۇ قېتىمقى نېمىدىن بىز شۇنى كۆرۈۋاتىمىز. بۇ دوكلاتنىڭ نېمىسى، قوللىشى. مەسىلەن، تۈنۈگۈن بىز ئاچقان يىغىنغا بۇرۇن خىتاينى قوللىغان نۇرغۇنلىغان دۆلەتلەرنىڭ، ئافرىقا دۆلەتلىرىنىڭ ئەلچىلىرىمۇ ئۇ يەرگە كىردى. مەسىلىلەرنى ئاڭلىدى. بەزىلىرى كېلىپ بىزگە كارتلىرىنى بېرىپ، ئانىڭدىن كېيىن ئالاقە قىلىش نېمىلىرىنى، ئۇچۇرلىرىنى سورىدى. بۇنىڭغا قاراپ، بۇ قېتىمقى بۇ دەڭگىدە، بۇ نېمىدە، تەڭپۇڭلۇقتا زور بىر ئۆزگىرىش بولىدىغانلىقىغا ئىشىنىۋاتىمىز. ھازىر ئەمدى بۇ خىتاينىڭ دۆلەت رەئىسى شى جىنپىڭ ھازىر قازاقىستانغا بېرىپ ھەم ئۆزبېكىستانغا بېرىپ، ھازىر شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئالىي يىغىنىغا قاتناشماقتا. بۇنىڭ ئەلۋەتتە پۇتىن بىلەن كۆرۈشىدۇ ھەم ئىككى دۆلەت، خىتاي ھەم روسىيە ھەم قالغان دۆلەتلەر بىرلىكتە ئەمدى ئۆزىنىڭ يېڭى بىر دۇنيا قۇرۇلمىسىنى قۇرۇپ چىقىدىغانلىقىنى، ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب ئەللىرىگە قارشى. بۇ يەردە ئەلۋەتتە خىتاينىڭ بېشىنى ئەڭ چوڭ ئاغرىتىدىغان مەسىلە ئۇيغۇر مەسىلىسى. سىزنىڭچە بۇ 2.5 يىلدىن ياقى دۆلەتتىن ئايرىلماي، ھەم بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ 21-قۇرۇلتىيى ئېچىلىش ھارپىسىدا بۇ شى جىنپىڭنىڭ ھەممە نەرسىنى تاشلاپ قويۇپ، ئوتتۇرا ئاسىياغا بېرىپ پۇتىن بىلەن كۆرۈشۈشتە بۇ ئۇيغۇر مەسىلىسى قانچىلىك رول ئوينايدۇ دەپ قارايسىز؟ ئەلۋەتتە، خىتاينىڭ بۈگۈنكى شى جىنپىڭنىڭ ۋە خىتاينىڭ بېشىنى ئاغرىتىۋاتقان ئەڭ مۇھىم مەسىلىلەرنىڭ بىرسى ئۇيغۇر مەسىلىسى ۋە تەيۋەن مەسىلىسى. بولۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىگە تەرەپدار توپلاشقا، شۇنىڭغا ھازىر سىز دېگەندەك 2.5 يىلنىڭ ياقى خېلى چوڭ زىيارەتلەرگە قاتناشمىغان كىشىنىڭ بۇ يەرگە كېلىشى خىتاينىڭ قانچىلىك مۇشۇ دوكلات ئېلان قىلىشتىن كېيىن بولسۇن ۋە ياكى تەيۋەن مەسىلىسىنىڭ جىددىي مەسىلىگە ئۆزگەرگەنلىكىدىن بولسۇن، بۇنىڭدا ئۆزىگە تەرەپدار توپلايدىغان، رۇسىيەگە ئوخشايدىغان ۋە ئورتا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىنىڭ قوللىشىنى قولغا كەلتۈرۈشنىڭ زۆرۈرلۈكىنى ھېس قىلىپ، شۇنىڭغا بۇ زىيارەتنى قىلغان گەپ. ئەمدى قانچىلىك نەتىجىگە ئېرىشەلەيدۇ بىلمەيمىز. بۈگۈن رۇسىيە ئۇكرائىناغا قارشى ھۇجۇم قىلدى. بۇنىڭ ئارقىسىدا خىتاينىڭ قوللاۋاتقانلىقى دۇنيا شاھىت بولۇۋاتىدۇ. ئەمما باشقا دۆلەتلەر، مەسىلەن، تۈركىيەنى دەيمىز، بۇنىڭغا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا ھىندىستانمۇ قاتنىشىدىكەن بۇ يىغىنغا. ئافغانىستان، قازاقىستان، قىرغىزىستان، مۇشۇنداق دۆلەتلەر. ئەمما بۇ دۆلەتلەرنىڭ، مەسىلەن، قازاقىستان بولسۇن، قىرغىزىستان، ئۆزبېكىستان بولسۇن، بۇ دۆلەتلەر، مەسىلەن، رۇسىيەنىڭ ئۇكرائىنا سوقۇشىدا رۇسىيەنى تامامەن قوللاپ بۇ تەرەپتە بولالمىدى. چۈنكى بۇ يەردە بۇنداق بىر سوقۇشتا خاتا تەرەپ تۇرۇپ قېلىپ قالسا، بۇ دۆلەتلەرنىڭمۇ، چۈنكى ئامېرىكا بولسۇن، ناتو بولسۇن، پۈتۈن دۇنيا دېموكراتىك مەملىكەتلەرنى ئۆزىنىڭكى قارشىسىغا ئېلىپ تۇرۇپ، بۇ جاسارەتنى كۆرسىتەلمەيدىغان گەپ. شۇنىڭغا بۇ قېتىم بەلكىم شى جىنپىڭ ناھايىتى چوڭ ئۈمىدلەر بىلەن كەلگەن بولۇشى مۇمكىن، نەتىجىسىگە قارايمىز. بەزى دۆلەتلەرنىڭ خىتايغا بولغان قوللىشىنى داۋام قىلىدۇ. مەسىلەن، پاكىستان دەيلى، ئىران دەيلى. ئىران دەيلى. بۇلاردا ناھايىتى قاتتىق غەرب دۈشمەنلىكىمۇ بار ۋە شۇنداقلا خىتايغا ئىقتىسادىي جەھەتتىن بوينى مۇشۇ پاتقىچە ئىقتىسادىي جەھەتتىن پاتقاققا پېتىپ كەتكەن، خىتاينىڭ دېگىنىدىن چىقالمايدىغان بىر ۋەزىيەت بار. ئەمما بەزى دۆلەتلەر دېگىنىمىزدەك، ئورتا ئاسىيا دۆلەت، قازاقىستان، ئۆزبېكىستان بولسۇن، بۈگۈن غەرب دۇنياسىنى تامامەن چەتكە قايرىپ قويۇپ تۇرۇپ، بۇلار بىلەن بىر ئىتتىپاق بولالىشى مۇمكىن ئەمەس. چۈنكى ئۆزىنىڭ كېيىن قانداق بىر ۋەزىيەتتە قېلىپ قالىدىغىنى بۇلارمۇ بىراز دەرس چىقاردى، بىلدى. شۇنىڭغا بىزمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تۈنۈگۈن بىر بايانات ئېلان قىلدۇق، ئوچۇق خەت ئېلان قىلدۇق. بۇ خەتتە بىز بەش دۆلەت رەھبەرلىرىگە قارىتا ئېلان قىلدۇق. مەسىلەن، ھىندىستان مودىغا، ئۆزبېكىستاننىڭ پىرېزىدېنتى، قازاقىستاننىڭ پىرېزىدېنتى، قىرغىزىستاننىڭ پىرېزىدېنتى ۋە ئەردوغانغا. تۈركىيەمۇ قاتنىشىدۇ. قىلىپ، بىز بۇ يەرگە ئىراننى ئالمىدۇق. چۈنكى ئىراننىڭ بىز قانچىلىك گەپ قىلساق، ئۇ خىتاينىڭ تەرىپىدە تۇرۇۋاتقان بىر دۆلەت بولغاچقا، ھېچ بولمىسا، ئانا رۇسىيەمۇ ئوخشاش، پاكىستانمۇ ئوخشاش. شۇنىڭغا بىز بۇنىڭ قاتنىشىۋاتقان باشقا بەش دۆلەتنىڭ لىدېرلىرىگە خىتابەن بىر خەت ئېلان قىلىپ، بۈگۈن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى يۈز بېرىۋاتقان بىر ۋاقىتتا، بۇ قېتىمقى سەمەرقەنت شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يىغىنىدا بۇ رەھبەرلەردىن ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇشنى، خىتاي ھۆكۈمىتىگە بۇ نۇقتىدا بېسىم قىلىشنى تەلەپ قىلدۇق. قارايمىز، قارايمىز، تۈنۈگۈنكى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىكى تۈركىيە ئەلچىسىنىڭ بەرگەن باياناتى ناھايىتى كەسكىن ۋە روشەن بۇ مەسىلىدە. شۇنىڭغا مەن شۇنى ئويلايمەن، ئۇ يەردە شى جىنپىڭ ئۇيغۇر مەسىلىسىنى تامامەن بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى، زاتەن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ قۇرۇلۇش مەقسەتلىرىنىڭ بىرسىمۇ ئۇيغۇر داۋاسىنى ئۆلتۈرۈش. بولۇپمۇ ئورتا ئاسىيا دۆلەتلىرىدە ۋە ئۇنىڭغا ئەزا بولغان دۆلەتلەردە ئىدى. ئەمما بۇنىڭغا بەزى دۆلەتلەر قوشۇلۇپ كىردى. بۇ بەلكىم بۇنىڭ بىز ئۈچۈن بىراز پايدىلىق شارائىتىمۇ بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئەمما كېيىنكى يىغىننىڭ نەتىجىسىگە قارايمىز ئەمدى. بۇنىڭدىن سىرت، ئەلۋەتتە، دولقۇن ئەپەندى، بۇ 40 نەچچە كۈندىن بېرى ھازىر خىتاي ھۆكۈمىتى ئەمدى مۇشۇ كورونا ۋىرۇسنى باھانە قىلىپ، مەسىلەن، غۇلجا، ئۈرۈمچى، قەشقەر، قالغان يەرلەر بولسۇن، ناھايىتى قاتتىق تۈردە يەنە كورونا نۆلگە چۈشۈرىمىز دېگەن باھانە بىلەن ئۇيغۇرلارنى، خىتايلارنىمۇ ئۆزىنىڭ ئۆيىگە سولاپ، ھەتتا دەرۋازىلارنى تاقايدىغان، ئۆيلەرنى پاياتلايدىغان، ئۆيدىن تېشىغا چىقارغۇزمايدىغان بىر ئەھۋالنى كەلتۈرۈپ چىقىرىش نەتىجىسىدە، بىزنىڭ رادىيونىڭ ئۆزىمىزنىڭ دەلىللىشىچە، ئاز دېگەندە 10 نەچچە ئادەمنىڭ ئۆلگىنىنى دەلىللىدۇق. 40 نەچچە كۈندىن ياقى نۇرغۇن ئۇيغۇرلار، مەسىلەن، خىتاينىڭ دويىن ئوخشاش بولمىغان ئىجتىمائىي تور بەتلىرىگە ئۆزىنىڭ ئاچ-يالىڭاچ قالغان، يەيدىغان، ئىچىدىغان نەرسىلىرىنىڭ ھېچقانداق يوقلۇقىنى كۆرسىتىپ، ۋىدېئولارنى كەڭ كۆلەملىك تارقاتقان بولدى. بەزى ۋىدېئولارنى كۆرسە، ئادەمنىڭ ئىچى سىيرىلىپ كېتىدۇ، ئۇيقۇسىمۇ كەلمەيدۇ. مەسىلەن، قارادۆڭدە، مەسىلەن، يېزىسىدا ئۇيغۇرلار كوچىغا چىقىپ نارازىلىق بىلدۈردى، ناھايىتى تىنچلىق بىلەن. بىزنىڭ دەلىللىشىمىزچە، ئۇنىڭدىنمۇ 600دىن ئارتۇق ئۇيغۇرنى ئاپىرىپ، ھەممىسى 17، 18، 19 ياشلىق بالىلار ئاپىرىپ سولاپ قويدۇق دېدى. ھەتتا خىتاينىڭ مەتبۇئاتىدىمۇ ئۇ يەردە ئۇيغۇرچە، ئەگەر مۇشۇ سۆز-چۆچەك تارقاتسا، بۇ كورونا ۋىرۇس توغرىسىدا، ئۆزىنىڭ ئاچ قالغانلىقى توغرىسىدا بۆلگۈنچىلىك بىلەن بۇلارنى جازالايدىغانلىقىنى بىلدۈردى دەپ تەھدىت سالدى ئەمدى. بۇنداق بىر شارائىتتا، مەسىلەن، سىلەرمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ بىر ئۇيغۇر خەلقىنى بىر نامايىشقا چاقىردىڭلار، ھەم ئوخشاش بولمىغان ھۆكۈمەت بىلەن كۆرۈشۈشكە، تاشقى ئىشلار مىنىستىرلىرى بولسۇن ۋە پارلامېنتلىرى بولسۇن. بۇ نامايىشلار سىزنىڭچە قانداق شەكىلدە ئېلىپ بېرىلىشى كېرەك؟ شۇ دېگىنىڭىزدىكىدەك ناھايىتى ئېچىنىشلىق ۋىدېئولار، نېمىلەر كېلىۋاتىدۇ سوتسىيال مېدىيادا. بەلكىم بۇ مەۋجۇت بولۇۋاتقان رېئاللىقنىڭ ناھايىتى ئاز بىر قىسمىنى ئەكس ئەتتۈرۈپ بەرگەن بولسا كېرەك. لېكىن بۇ ئەمدى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان، ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنىڭ بىر ئۇسۇلى. خىتاي ھېچ ۋاسىتە تاللىماڭلىق. ھەتتا مۇشۇ كورونا ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ، ئەلۋەتتە، خىتاينىڭ باشقا شەھەرلىرىدىمۇ ئوخشاش شەكىلدە قاتتىق كورونا سىستېمىلىرىنى يولغا قويدى. ئەمما ئۇيغۇرلارنىڭ ئۈستىدە مۇشۇنىڭدىن پايدىلىنىپمۇ بىر ئىرقىي قىرغىنچىلىقنىڭ بىر پارچىسى قىلىپ ئىشلەتكەنلىكىگە شاھىت بولدۇق. ئەمدى مەسىلەن، خىتايلارنىڭ بەزىلىرىگە تاماق، يېمەك-ئىچمەك ئاپىرىپ بەرگەن، نېمە قىلغان، ئەمما ئۇيغۇرلارنىڭ بىر ئۆزى پۇلىمۇ بولمىغان. چۈنكى كۈنلۈكىنى كۈندە تېپىپ قىلىدىغان ئىنسانلار بولغاچقا، ئۇنى يامان قىممەت ئەكەپ، بىكارغا ئەكەپ بەرمەيدىكەن، ئۇ بۇ بىر. ئىككىنچىسى، ئەكەپ بەرمىگەن. مۇشۇ ئارقىلىق ئاز بولسىمۇ، يەنە بىر قىسىم ئىنسانلارنىڭ مۇشۇ ئارقىلىق بولسىمۇ ئۆلۈپ كەتسىمۇ چاتىقى يوق. دېمەك، بۇ يەردىكى بىر ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنىڭ بىر پارچىسى دەپ قارايمەن بۇنى. بۇنى مۇشۇ كورونا تەدبىرلىرىنىڭ ئۆزىنى خىتايلارنىڭكىدىن پەرقلىق ھالدا. ئەمدى، ئەلۋەتتە، بۇ نەرسە ئىنساننىڭ يۈرىكىنى ئېچىشتۇرىدۇ. يەنە بىر نۇقتىغا دىققەت قىلىشىمىز كېرەك. خىتاي 2017، 2016-يىلدىن باشلاپ جازا لاگېرىدا مىليونلىغان ئىنسانلىرىمىز ھازىرمۇ شۇ ئازابنى چېكىۋاتىدۇ. كامپلاردا بۇنىڭدىنمۇ ۋەھشىي شەكىلدە ئۆلۈمگە قىستالغان ئەھۋاللار بار. مۇشۇ كامپ شاھىتلىرىنىڭ سۆزلەپ كەلگەن تۈنۈگۈن، قەلبىنۇر سىدىق خانىممۇ ئۇ يەردە ئۇ مەسىلىلەرنى دېدى. ئۆزىنىڭ كۆرگەن، شۇ كامپىدا 6 ئاي، يەنە بىر يەردە 6 ئاي تۇرغان ۋاقىتلىرىدىكى قانداق ئېچىنىشلىق ئەھۋاللارنى. دېمەك، بۇ ياقتا كامپلاردا بولغان ئىنسانلارنىڭ يەنە ياتىدىغان، ئولتۇرىدىغان يېرىمۇ يوق. نۇرغۇنلىغان ئىنسانلار ئۆلۈپ كەتكەن. بۇنىڭدىنمۇ ۋەھشىي شەكىلدە ئۇرۇپ، قىيىن-قىستاققا ئۇچراپ ئۆلۈپ كەتكەن. ئەمما ئۇنىڭ ۋىدېئوسى يوق. ئۇنىڭ رەسىمى يوق. ئۇنىڭ ئىمكانىيىتى يوق. شۇنىڭغا بۇ يەردە ئەمدى مېنىڭ دەيدىغىنىم خەلقىمىزگە، ھەر زامان مۇشۇنداق بىر ۋىدېئونى كۆرگەن چاغدا چاچراپ چىقىپ كېتىپ، ئەمما نورمال ۋاقىتتا خۇددى ۋەتەندە نېمە بولغان نورمالدىكىدەك، چوقۇم بىر نېمىنى كۆرۈپ، ۋىدېئونى ھەر كۈنىسى ۋىدېئو چىقمايدۇ بىزنىڭكىگە. ئەمما كامپلاردا 6 يىلنىڭ يا خەلقىمىزنىڭ تارتىۋاتقان ئازابلىرى، ئۇ يەردە قانچىلىك ئىنسانلارنىڭ ئۆلگەنلىكى، قانچىلىك خانىم-قىزلىرىمىزنىڭ نومۇسىغا تەگكەنلىكى، جىنسىي زوراۋانلىققا ئۇچرىغانلىقلىرى بۇنىڭدىن پاجىئەلىك، بۇنىڭدىن پاجىئەلىك. بۇ قېتىم ئەمدى بىزمۇ دۇنيا قۇرۇلتىيى جەنۋەدە يۇرتداشلىرىمىزنى، ئىمكانى بار قېرىنداشلىرىمىزنى جەنۋەگە كېلىپ بىر نارازىلىق نامايىشى ئوتتۇرىغا تەكلىپ قىلدۇق. بىز بۇنى، بۇ ۋىدېئولار چىقىشنىڭ ئالدىدىلا تەييارلىقىمىزنى باشلىغان. چۈنكى 9-ئاينىڭ 19-كۈنىدىن 21-كۈنىگىچە جەنۋەدە بىز مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا شىنجاڭ ساقچى ئارخىپلىرى ماتېرىيالىدىكى رەسىملەرنى، ئاساسىي قىلىپ چوڭايتىپ، ئۇنىڭ 250 پارچىدىن ئارتۇق رەسىمنى بىز BDTدىكى مەيداننىڭ ئالدىغا تىزماقچى. ئۇنىڭ تەييارلىقلىرىنى بىز بىر قانچە ئايدىن بۇيان قىلىۋاتىمىز. ئانىڭدىن كېيىن شۇنىڭ ئوخشاش كۈنسى، 9-ئاينىڭ 20-كۈنسى ئۇيغۇر سوتىنىڭ تولۇق دوكلاتى ئېلان قىلىنىدۇ. شۇنىڭغا ئۇ يەردە جەنۋە مەتبۇئات سارىيىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر سوتى، ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى، خەلقئارا ئىنسان ھەقلىرى مۇلازىمەت مەركىزى قاتارلىق تۆت ئورۇن ۋە جەنۋە مېدىيا مەتبۇئات كۇلۇبى، بەش ئورۇن بىرلىكتە چوڭ بىر مەتبۇئات يىغىنى ئۆتكۈزىمىز. جېفرى ناج، ئۇيغۇر سوتىنىڭكى رەئىسى، مۇئاۋىن رەئىسى نىكلار كېلىدۇ. كامپ شاھىتلىرىمىز كېلىدۇ. كېلىپ، ئۇ ياقتا مۇشۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق سىياسەتلىرىنى قىلىمىز ۋە بۇ يەردىمۇ مۇشۇ غۇلجا ۋە كورلا باشلىق رايونلاردا بولۇۋاتقان ئىنسانلارنى ئۆلۈمگە زورلاۋاتقان كارانتىن سىستېمىنىڭكى نېمىسى، تۈنۈگۈن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى زاتەن بۇ مەسىلىنى كۈن تەرتىپكە ئەكەلدۇق. بۇ مەسىلىنى ئالدىمىزدىكى كۈنلەردە دەيمىز. بۇنىڭغا پاراللېل ھالدا قېرىنداشلىرىمىزنىڭ ۋاقتى بولغانلارنى جەنۋەگە چاقىردۇق. ياۋروپادىن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن ئىمكانىيىتى بولغانلار جەنۋەگە كېلىپ، 3 كۈن داۋام قىلدى بىزنىڭ يەردىكى پائالىيەتلىرىمىز. 3 كۈن داۋام قىلىدۇ. بىر كۈن ۋاقتى بارلار بىر كۈن بۇ نامايىشقا قاتناشسۇن، 2 كۈن ۋاقتى بارلار 2 كۈن قاتناشسۇن، 3 كۈن بولغان 3 كۈن قاتناشسۇن. ئەمدى جىددىي بولۇپ قالغاندىن كېيىن ئىنسانلارنى رۇخسەت سوراپ ئىشلىرىدىن كېلىسەن دەپ بېسىم قىلالمايمىز. ئەمما ھەر زامان بۇنداق نەرسىلەرگە تەييار تۇرۇش كېرەك دەپ ئويلايمىز. شۇنىڭغا بىر نۇقتىنى ئەسكەرتىپ قوياي، دۇنيانىڭ ھەممە يېرىدە ئۆتكەن ھەپتىدىن باشلاپ چوڭ نامايىشلار بولۇۋاتىدۇ. گېرمانىيەدىمۇ ئەتە نامايىش بولىدۇ، تۈنۈگۈن تۈركىيەدە نامايىش بولدى، ئۇنىڭ ئالدىنقى كۈندە، ئۇنىڭ ئالدىنقى كۈنى ئامېرىكىدا نامايىش بولدى، كانادادا نامايىش بولدى، ئاۋسترالىيەدە نامايىش بولدى، يەنە بولۇش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. يەنە ناھايىتى ياخشى، بۇنداق نەرسىلەر داۋاملىق بولۇشى كېرەك. خەلقىمىز ھېچ بولمىسا چەت ئەلدە بار ئىمكانىيەتلەردىن پايدىلىنىپ، نامايىشلىرىمىز ئارقىلىق خىتايغا بولغان نارازىلىقلىرىمىزنى ئىپادىلىشىمىز كېرەك. دۇنياغا بۇ مەسىلىنى ئاڭلىتىشىمىز كېرەك. چۈنكى دۇنيادا، چەت ئەلدە بىزنىڭ قىلالايدىغان ئىشلىرىمىز شۇ. ئەمما بۇنى قىلغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە بەزى خىتاينىڭ ئويۇنلىرىغا كەلمەسلىكىمىز كېرەك دەپ ئويلايمەن. چۈنكى خىتاي بىزنى ئۆزىمىز پائالىيەت قىلىۋاتقان دۆلەتلەردە ۋە خەلقئارادا ئۇيغۇرلار دېگەن جېدەلخور، تېررورچى، رادىكال دەپ تۇرۇشقا ئۇرۇنۇۋاتىدۇ. بىز ئۇنداق بولمىغانلىقىمىز بىلەن ئىسپاتلاش ئارقىلىق دۇنيانى قايىل قىلدۇق. بۇ يەردىن دېدۇق، دۇنيادا بۇرۇن 14 دۆلەت بولغان بولسا، ئاستا-ئاستا بۇ دۆلەت 50، 60قا يۈكسەلدى. خىتاينى قوللىغان دۆلەتلەر بۇرۇن 70، 80 بولسا، 60قا چۈشۈپ، بۈگۈن 30قا چۈشۈۋاتىدۇ. دېمەك، مۇشۇلارنىڭ ھەممىسى نېمە؟ بىزنىڭ خىتايدەك جىق كۈچىمىز يوق، ئىمكانلىرىمىز يوق، دۇنياغا بېرەلەيدىغان ماددىي مەنپەئەتىمىز يوق، ئەمما بىر ئادالىتىمىز بار. ئۇيغۇر خەلقىنىڭ گۈزەل ئەخلاقى بار، تىنچلىقپەرۋەر روھىمىز بار. دۇنيانى مۇشۇنىڭ بىلەن قايىل قىلالىدۇق بىز. شۇنىڭغا نامايىشلارنى قىلغان ۋاقتىمىزدا يۇرتداشلىرىمىزنىڭ ھاياجىنىنى چۈشىنىمىز. چۈنكى ئىمكانسىزلىقتا، ئەمما ۋىدېئونى كۆرگەندىن كېيىن چىدىيالماقلىق نۇرغۇنلىغان ئىنسانلار. بىر قېتىملىق ئاچچىقىمىزنى چىقىرىش بىلەن بىز بىر نەرسىگە ئىگە بولالمايمىز. بەلكىم جىق نەرسىلەرنى يوقىتىپ قويۇشىمىز مۇمكىن. بىزنى BDTنىڭ ساقچىلىرى مېنى نەچچە قېتىم چىقىرىۋەتكەن، ئەمما بۈگۈن شۇ ھالغا كەلدۇقكى، BDTنىڭ ساقچىلىرى بارسا، بىزنى قوغداپ، ئەتراپىدىن تۈنۈگۈن مۇشۇنداق بولدى. ھە؟ قەھۋە بىلەن كۈتۈپ تۇرۇپ، بىز سىلەرنى قوللايمىز، خاتا نېمە بوپتۇق، ھەر قانداق نەرسە بولسا بىز خەۋەر قىلىڭ دەپ، بىزنىڭ يىغىن جەريانلىرىمىزدا ئەتراپىمىزنى بىزنى قوغداپ، بىزگە ھۆرمەت قىلىدىغان بىر شەكىللەندى. ھە. ئەمدى بىر قېتىملىق نوچىلىق بىلەن قىلغان بولساق، بەلكىم بۇ يەرلەردە بۈگۈن ئۇيغۇر مەسىلىسى بۇ يەرگە كېلەلمىگەن بولاتتى. شۇنىڭغا بىز ئەقىللىق بولۇشىمىز كېرەك، ئۇزۇن مۇددەتنى ئويلىشىمىز كېرەك. كېيىن ئۆزىمىزنىڭ يوللىرىنى ئۆزىمىز توسۇپ قويماسلىقىمىز كېرەك. بەلكىم خىتاي بىزنى ئاشۇنداق شەكىلدە ھەرىكەتلەرنى قىلىش ئارقىلىق ئالدىمىزدا بولىدىغان يوللارنىڭ ھەرىكىتىنى توسۇشقا ھەرىكەت قىلىشى مۇمكىن. بۇ نەرسە بىراز ھەددىدىن ئاشقان ۋاقتىدا بۇ دۆلەتنىڭكى ئۆزىنىڭكى جامائەت بىخەتەرلىكىنى تەھدىت قىلىدىغان ۋە ياكى جامائەت تەرتىپىنى بۇزىدىغان بىر ھالەتكە ئايلانغان ۋاقتىمىزدا بىزنىڭ نامايىشلارغا رۇخسەت ئېلىشىمىزمۇ قىيىنلىشىشى مۇمكىن. قىيىنلىشىشى مۇمكىن. قىلالايدىغان ئىشىمىزنى قىلالمايدىغان ھالەتكە بېرىشىمىز مۇمكىن. شۇنىڭغا ئالدىمىزدىكى كۈنلەردە نۇرغۇن نامايىشلار بولىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا نامايىشلار بولىدۇ. شۇنىڭغا بۇ يەردە قېرىنداشلىرىمىزنى ناھايىتى سەزگۈر بولۇشقا، سوغۇققان بولۇشقا، ئەقلىمىز بىلەن ھەرىكەت قىلىپ تۇرۇپ، بىز ئۇزۇن مۇددەتلىك بىر ئىستراتېگىيە بىلەن ھەرىكەت قىلىشىمىزغا، ۋاقىتلىق ھاياجىنىمىزغا بىراز ھاي بېرىشنى ئۆگىنىشىمىزگە، شۇنىڭغا مەۋجۇت دۆلەتلىرىمىزنىڭ قانۇنلىرىغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قانۇنلىرىغا ھۆرمەت قىلغان ئاساستا ھەرىكەت قىلىشىمىز بىزنى تېخىمۇ كۈچلەندۈرىدۇ دەپ ئويلايمەن. بۇ يەردىن يۇرتداشلىرىمىزغا بۇ چاقىرىقنى قىلماقچى. يەنى سىزنىڭ دېمەكچى بولغىنىڭىز، ئۇ ھېلىقى ھېسسىيات بىلەن ئەمەس، ئەقىل-پاراسەت بىلەن يىراقنى ئويلاپ تۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىنى ئويلاپ تۇرۇپ، تىنچلىق بىلەن نارازىلىقنى بىلدۈرۈش، زوراۋانلىق ۋە ياكى قانۇنسىز ھەرىكەتلەر ئارقىلىق ئۆزىنىڭ ئىچىدىكى غەزەپ-نەپرەتنى ئىپادىلەش ئەمەس، شۇنداقمۇ؟ توغرا، ھە، توغرا. شۇ دېگەندىكىدەك بۇ، چۈشىنىمىز بىز قېرىنداشلىرىمىزنى. ئەمما بىز سوغۇققان بولۇشىمىز كېرەك. شىددەتتىن، خىتاينىڭ ئۇيغۇرلار مانا مۇشۇنداق جېدەلخور، شىددەت دەيدىغان بۇ قارىلاشلىرىغا ئۆزىمىز دەسمىيە يارىتىپ بەرمەسلىكىمىز كېرەك. 2017-يىلدىن باشلاپ خىتاي ھۆكۈمىتى مۇشۇ لاگېرلارنى قۇرۇپ، 1 مىليوندىن بىر قانچە مىليونغىچە ئۇيغۇر، قالغان يەرلىك مىللەتلەرنى سولاپ، ئاندىن كېيىن ب د ت دا بۇ بىر مەسىلە بولۇپ، خىتاي ئىنكار قىلىپ، تاكى بۈگۈنكى كۈنگە قەدەر ئەمدى 6 يىلغا يېقىن مابەينىدە ئەمدى بۇ ۋەزىيەت تۈپتىن ئۆزگىرىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى ئۆزىنىڭ دېيىشىچە يەنە بىز ئۈچ خىل رەزىل كۈچكە، تېررورىزم، بۆلگۈنچىلىك، رادىكالىزم قارشى، شۇنىڭغا باغلانغان ئىنسانلارنى بىز تەربىيەلىدۇق، بۇ يەرگە ئەكىردۇق دېگەن بۇ سەپسەتەسى بۈگۈنكى كۈندە ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ خەلقئارادا ئېتىراپ قىلىنىپ، دۇنيادىكى ئەڭ چوڭ پايتەختلەردىن تارتىپ بۈگۈنكى كۈندە ب د ت غا بارغان بۇنداق بىر ۋاقىتتا، بەزى ئانالىزچىلارنىڭ دېيىشىچە، ئەمدى خىتاي ھۆكۈمىتى ئەمدى تاكى مۇشۇ 5-6 يىلغىچە مۇشۇ مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ بىرەرسىمۇ چىقىپ، بىر زوراۋانلىق ھالدا خىتاينىڭ ئەلچىخانىسى بولسۇن، ئۇلارغا قارشى ھېچقانداق بىر ئىش قىلمىغان. يەنى خىتاي بۇ يەردە ئىسپاتلامدى دۇنيادا ئۇيغۇرلارنىڭ مۇشۇ ئاتالمىش ئۈچ خىل رەزىل كۈچ ئىكەنلىكىنى. شۇڭا بۇ قېتىم غۇلجىدا ئەمدى ئۇيغۇرلار ئاچ يالىڭاچ قالغاندا ھەم ئۆلۈۋاتقان چاغدا، بەزىدە مۇشۇنداق ناھايىتى پاجىئەلىك، ھەممە ئۇيغۇرنىڭ غۇرۇرىغا تېگىدىغان ۋىدېئولارنى ئەمدى بىر كۆزنى قىسىپ تۇرۇپ يول قويۇش ئارقىلىق غەربتىكى، چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ھېسسىياتىنى قوزغاش، ئاندىن كېيىن مۇشۇنداق بەزى بىر زوراۋانلىق ھەرىكەتلەرنى ئېلىپ بارسا، خىتاي ھۆكۈمىتى، مانا بىز دېمىدۇقمۇ؟ بىز بۇلار ئەزەلدىن مۇشۇنداق، بۇلار دېگەن تېررورچى، بۆلگۈنچى، رادىكال، بۇلار دېگەن مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن بىز بۇلارنى تەربىيەلەۋاتتۇق دەپ، نەق خىتاي ئارزۇ قىلغان بىر نەتىجىنى كۈتمەكچى دېگەن بەزى ئانالىزلار بار. سىزنىڭچە بۇ توغرىمۇ؟ توپتوغرا، مەن بۇنى تولۇق قوشۇلىمەن. چۈنكى خىتاي ۋاسىتە تاللىمايدۇ. ۋاسىتە تاللىمايدۇ ئۆزىنىڭ مەنپەئەتىگە يېتىش ئۈچۈن. بىز چۈنكى ئۆتكەن يىللاردا خىتاينىڭ نۇرغۇنلىغان جاسۇسلارنى ئۇيغۇر تەشكىلاتىنىڭ ئىچىگە، جامائەتنىڭ ئىچىگە كىرگۈزۈش، قالايمىقانچىلىق تۇغدۇرۇش، ئۇچۇرلارنى توپلاش ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىگە خىزمەت قىلىش ئوخشايدىغان نەرسىلەرگە شاھىت بولدۇق. گېرمانىيەدىمۇ تۇتۇلدى، بىر شىۋېتسىيەدىمۇ تۇتۇلدى، باشقا دۆلەتلەردىمۇ تۇتۇلدى. ھەتتا مىشەنىڭ سىياسەتچىلىرىگىمۇ پارا بېرىشقا ئۇرۇنۇش ئارقىلىق ئۆزىنىڭ تەرىپىگە توپلاشقا ئۇرۇنۇشقان ئەھۋاللار بولدى. يەنى خىتاي بۇنىڭدىن كېيىن چەت ئەلدىكى ئۇيغۇر دىياسپوراسى ناھايىتى مۇرەككەپلىشىپ كەتتى. مۇرەككەپلىشىپ كەتتى. نۇرغۇنلىغان 5-6 يىلنىڭ ياقى ۋەتەندىكىلەر بىلەن ئاساسىي جەھەتتىن ئالاقە ئۈزۈلدى. ناھايىتى ئاز بىر قىسىم ئىنسانلار ئالاقە قىلالايدىكەن، ھەم قانداق ئىنسانلار ئالاقە قىلىۋاتىدۇ، ئۇنىمۇ بىلەلمىدىم مەن. بىزنىڭ ئەتراپىمىزدىكى ئىنسانلاردىن 5-6 يىلنىڭ ياقى بىر ئالاقە قىلغان ئىنسانلار. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە خىتاينىڭ قولى، ھەممە ئادەمنىڭ بىر يۈرەك بار، ئىنسانلارغا، ئاتا-ئانىلىرىغا بىر مۇھەببەت بار. خىتاي ئۇيغۇرلارنى ئاسانلىق بىلەن ئۆزى دېگەن يەرگە ئەكېلەلەيدۇ. چۈنكى ماددىي، ھازىر ماددىي كۈچ بىلەن ئەكېلەلمەسلىكى مۇمكىن، ئەمما ئاتا-ئانىلىرىنى گۆرۈگە ئالغان، ئۇرۇق-تۇغقانلىرىنى گۆرۈگە ئالغان ۋاقىتتا نۇرغۇنلىغان ئىنسانلار خىتاينىڭ ئاشۇ نەرسىلىرىگە، نۇرغۇنلىغان دېمەيلى، بىر قىسىملىرى ئەڭ ئازىندا بۇ ھەسرەت، ۋەتەن ھەسرىتى، ئۇرۇق-تۇغقانلىرىغا بولغان ھەسرىتى بىلەن كاللىسى زاتەن قېيىپ كەتكەن، پسىخولوگىيىمىز بۇزۇلغان بىر شارائىتنىڭ ئۆزىدە خىتاي بۇ پۇرسەتتىن، بۇ ئاجىز پۇرسەتتىن پايدىلىنىپ، بىر قىسىم ئىنسانلارنى ھەر خىل نېمىلەرگە سېلىشى مۇمكىن. دېگەندىكىدەك، ھەتتا ئەتىگۈن بىز ئويلىمىغان شەكىلدە ھەر خىل زوراۋانلىق ھەرىكەتلىرىنى شەكىللەندۈرۈشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بىز ھەر زامان بۇنى تۇرۇۋاتقان دۆلەتلىرىمىزگە دەۋاتىمىز. ئانىڭدىن كېيىن تەشكىلاتلار بولۇپمۇ بەك دىققەت قىلىشى كېرەك. ھەر قايسى دۆلەتلەردە پائالىيەت قىلىۋاتقان تەشكىلاتلىرىمىز ناھايىتى سەزگۈر بولۇشىمىز كېرەك. پائالىيەتلىرىمىزنى ئېلىپ بارىۋاتقان ۋاقىتلىرىمىزدا ئۆزىنىڭ خەلقىمىزنى ئەقىل بىلەن، مەنتىق بىلەن ئىش قىلىشقا يۆنلەندۈرۈشىمىز كېرەك. ئۇلارنى شۇ تەرەپكە باشلىشىمىز كېرەك. تەشكىلاتلارنىڭ ۋەزىپىسى شۇ، رەھبەرلەرنىڭ ۋەزىپىسى شۇ. چۈنكى خەلق دېگەن ھاياجان بولىدۇ. ۋاقىتلىق نەرسىلەر بولىدۇ. ئەمما تەشكىلات، رەھبەرلەر ھەر زامان ئۇزۇن نېمە قىلىدىغان، خەلقىمىزنىڭ نورمال ئىنسانلار چۈشىنەلمەيدىغان ۋە بەلكىم كېيىنرەك ھېس قىلىدىغان نۇقتىنى ئالدىدىن ھېس قىلالايدىغان بىر تەپەككۇر قابىلىيەتكە ساھىب، ئىگە بولۇشىمىز كېرەك. شۇنىڭغا بۇ تەھلىللەر تامامەن توغرا. ئالدىمىزدا ئۇيغۇر داۋاسى نۇرغۇن خىرىسلارغا دۇچ كېلىدۇ. نۇرغۇن خىرىسلارنى، نۇرغۇن خىتايلارنىڭ سۇيىقەستىنى ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ھالدا ۋەيران قىلالىدۇق چەت ئەلدە. ۋەيران قىلالىدۇق. ئەمما ئالدىمىزدا بىز ئويلىمىغان، بىز ئويلىمىغان ھەر خىل سۇيىقەستلەرنى ئىشلىتىشى مۇمكىن. خىتاي ھەتتا ئادەملەرنى چىقىرىشى مۇمكىن چەت ئەلگە يېڭىدىن. ناھايىتى ۋەتەنپەرۋەر قىلىپ چىقىرىشى مۇمكىن ئۆزىنىڭ نېمىلىرىنى. ئايەردىكى ئۇرۇق-تۇغقانلىرىنى ۋە ياكى مال-دۇنياسىنى گۆرۈگە ئېلىش ئارقىلىق ئويلىمىغان يەردىن قەھرىمانلار پەيدا بولۇپ، ئانداق شىددەت قىلىدىغان خىتاي كونسۇلخانىلىرىغا يا بىزنى ئاتىدىغان، باستۇرۇپ كىرىدىغان خىتاي دىپلوماتلىرىغا ھۇجۇم قىلىدىغان مۇشۇنداق ئىشلارنى قىلىپ، قارىماققا ئۇ ئىنسانلارنىڭ ھاياجى توغرىدەك قىلىدۇ. بىزنىڭ ئىنسانلىرىمىزغا ئالامەت-مالامەت ئوغۇل بولىدىكەن دېيىشى مۇمكىن. ئەمما بۇنىڭ بىزنىڭ داۋاغا بېرىدىغان زەرىرى نەدە؟ خىتاينىڭ دېگەن يەرلىرىگە كېلىمىز. بۇ نەرسىلەرنى ناھايىتى سەگەك بولۇشىمىز كېرەك. چۈنكى ھەقىقەتەن خىتاي پۈتۈن سۇيىقەستلەرنى، ھەر خىل بىز ئويلاپ باقمىغان نەرسىلەرنى ئويلىشى مۇمكىن. شۇنىڭغا بۇ تەھلىللەر تامامەن ئورۇنلۇق دەپ ئويلايمەن. ئۇنداق بولسا كۆپ رەھمەت، دولقۇن ئەپەندى. سىزگىمۇ كۆپ رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. كېلەر قېتىم كۆرۈشكىچە خۇشۋاقىت بولۇڭلار.